بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله مولانا العظيم يا محبوب تكلمنا جبدا ऐसे जोड़ ग्रम दाहम दागसिता ज़दनो ए मुदी वशविदा नकोर्ता मेरा गलीनो वापस नज़िसा याज़ बिना मिल मनदा या चे मिसाल बल नज़्म की पसर निश्ता है हगा खुले दरब कोर खाना का बांदा बवल्ला कसम दयो बल्ला खैस्ता दिनो कमेहरा कई मिंबर कई रौज़दा है दामनम चितूर दूर घरुना दमकी दी خود هرا دغار ساخ كل قصادا تو بغارا دجانان خيستا وطن دنو پکی گرزم مدینہ خما مدینہ دا د سحر باد چې و درمي پیغمبر تک نا وایا سلامنا می دلبر تا وایا سلامنا می دلبر تا د سحر باد چې و درمي پیغمبر تک نا وایا سلامنا می دلبر تا وایا سلامنا می دلبر تا یا نسیم سمر بخت اور کنا وایا سلامنا می دلبرتا او نسیم سمر بخت اور کنا وایا سلامنا می دلبرتا وایا سلامنا می دلبرتا سحر سبا دشنی روزی کړي دې درنا کنا وایا سلامنا می دلبرتا وایا سلامنا می دلبرتا سحر بعد چې ورته پیغمبر تک نا وایا سلامنا می دلبرتا وایا سلامنا می دلبرتا جدا زبان بدغږیږي کنا وایا سلامنا می دلبرتا او جدا زبان بدغږیږي کنا وایا سلامنا می دلبرتا وایا سلامنا می دلبرتا یاندا حجاز په لولو ورونو پروازونه کنا وایا سلامنا می دلبرتا وایا سلامنا می دلبرتا د سحر باد چې ورته می پیغمبر تک نا وایا سلامنا می دلبرتا وایا سلامنا می دلبرتا د کلی ګل خوشبو یې راوړه کنا وایا سلامنا می دلبرتا او د کلی ګل خوشبو یې راوړه کنا وایا سلامنا می دلبرتا وایا سلامنا می دلبرتا هر وخت کوي د مدینه د باسلونا کنا وایا سلامنا می دلبرتا وایا سلامنا می دلبرتا د سحر بعد چې ورته می پیغمبر تک نا وایا سلامنا می دلبرتا وایا سلامنا می دلبرتا او چې کله درمي مدینه تک نا وایا سلامنا می دلبرتا او چې کله درمي مدینه تک نا وایا سلامنا
می دلبر تا وایا سلامونه می دلبر تا ورته می ووایا د سویز له حالونه کنا وایا سلامونه می دلبر تا وایا سلامونه می دلبر تا د سحر بعد چې وردرومي پیغمبر ته کنا وایا سلامونه می دلبر تا وایا سلامونه می دلبر تا ما د جانان وطن ته بوزه کنا وایا سلامونه می دلبر تا او ما د جانان وطن ته بوزه کنا وایا سلامونه می دلبر تا وایا سلامونه می دلبر تا همدا عجم پس مکان راځي خوبونه کنا وایا سلامونه می دلبر تا وایا سلامونه می دلبر تا د سحر بعد چې وردرومي پیغمبر ته کنا وایا سلامونه می دلبر تا وایا سلامونه می دلبر تا او د هجر شپې نه سبا کېږي کنا وایا